وعلي وسلم للشام شام مطارم يا غالي كانك شيء بسنة تنسى يا عزوز مدي طاقي شابه الوعد لعمل تبالي Yeah.
اشتركوا
اور اس دوران باقی انبیاء کرام آئے بنی اسرائیل لے آنا انہاں دی تعلیمات جڑی سی او ادھر ادھر پہنچدی رہی انہاں دی تعلیمات دے اندر بھی توحید دا پیغام سی تمام انبیاء حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ السلام تک جتنے بھی انبیاء حضور تو پھیلے آئے انہاں دی تعلیم انہاں دا پیغام ایک سی او کیڑا کہ توحید دی دولت گواہ نہیں کیونکہ
Get up!
Thank you.
Don't let go.